آمين. الله سائين مير ماٺپاڻي کي مقصد ۾ ڪامياب ڪري. آمين. بڙي بيبان کان پناهه ڏي. حق لال جي روزي نصيب ڪري. الله سائين بڙي بيبان کان پناهه، زمين آسمان جي مشڪلاتن کان پناهه ڏي. الله سائين تنهنجي حبيب جو ٻانهو آ. الله سائين پنهنجي حبيب جي صدقي ۾ الله سائين تون معافي ڏيندين، مغفرت فرمائيندين. الله آمين. تون آمين ۽ تون رحم ڪر. الله سائين پنهنجي پيارن جي صدقي ۾ الله سائين الله آمين. منهنجي دعا مستجاب فرماء. الله سائين الله آمين. بيبان کان پناهه ڏي، مشڪلات مان ظالمن کان پناهه ڏي. الله آمين. شيطان کان پناهه ڏي. الله آمين. بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة وقنا عذاب النار. الله آمين. جنت مع الابرار يا عزيز يا غفار يا رب العالمين. يا حي يا قيوم رحمت يا حي يا قيوم يا حي يا قيوم رحمت. حسبنا الله نعم الوكيل نعم المولى نعم النصير. حسبنا الله نعم الوكيل نعم المولى نعم النصير. صلى الله تعالى على حبيبه خير خلق نور محمد وعلى اله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الافعال والالفاظ وتقضينا بها من جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها آمين وتبلغنا بها الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات انك مجيب الدعوة رفيع الدرجات دافع البليات يا اهل المشكلات يا اهل المشكلات يا اهل المشكلات. الله آمين. يا الهي انك على كل شيء قدير. الله آمين. ان الله وملائكته يصلون على النبي. برحق نبي يا رسول الله صلى الله عليه وسلم. تسليما. اللهم صل على سيدنا محمد لا اله آمين. لا اله الا الله رسول الله صلى الله. الله حاجي صاحب هي بابا سائين توهان جي لاء کوڙ ساريون دعائون ڪيون ۽ اسان به توهان جي لاء دعائون ڪيون ۽ توهان اسان جي لاء ضرور دعائون ڪجو. الله سائين توهان کي آباد رکي، توهان جي گهر ۾ ڪاروبار ۾ ۽ پوري خاندان کي خوش رکي. آمين.